ናይ ጸጉሪ ቲንታ ጀል ፐርም ኣውሽቶም ኬሚካላት ዝሓዙ ፍርያትን ኣብዚሕና ብንጥቀመሉ ግዜ ኣብ ጸጉርናን ኣብ መናፊት ጸጉርናን ቆርበትናን ብምትራፍ ጸጉርና ክሰባበርን ክረግፍን ከምኡውን ብግቡእ ክዓብን ይገብሮ ኢቮስ ናቹራልስ እምበኣር ሓደ ብሉፅ 150 ብዕረን ሞሪንጋን ዝተሰርሐ መፍትሒ ሒዙልኩም መጺሎ ኢቮስ ናቹራልስ ብፍላይ ድማ ኣብ ናይ ሓበሻ ጸጉሪ ዝበለፀ ውፅኢት ይህልዎ ብመጀመርያ ሻምፖን ኮንዲሽነርን ብምጥቃም ቆርበትና ብግቡእ ሓፂብና ነፅርዮ ድሕሪ እዚ ድማ ኢቮስ ሄር ፉድ ወይ ድማ ሄር ኦይል ብምጥቃም ንቆርበትና ንለኽዮ እዚ ዘይቲ ጸጉርና ንኽህነፅን ብግቡእ ንኽዓብን ድማ ይሕግዘና ማዓስ እዚ ጥራይ 150 ብዘይሃሲ ትሕዝቶ ዘለዎም ቅመማት ዝተዳለዉ ናይ ህፃናት ኮሌክሽንስ እውን ቀሪብናልኩም ኣለና ኢቮስ ኣብ ዘን ስዕባ ሃገራት ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ንተወሳኺ ሓበሬታ ድማ በዛ ትስዕብ ቁፅር ደው ኢልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኢቮስ ናቹራልስ ኣንታ መጎስ ሓወይ ክዕለልኩ ኸዓ እዛ መልጎምሲ መጥበቂ ኮሲይነላ ካብ ምንታይ ድያ ትመፅኻ እሱ ደኣ ካብ ክዳን ካብ ክዳን እምበር ካብ ምንታይ ክትምተኽ ዘሊካ ኢና እወይ ሕጂ ገልዕ መጣበቂ ተረኸቡ ገና ክገብር ሰልካ ሃለው ሃለውለ ወይ ካትን ዋዕሎ ኣይኮነ ንዓናይ ንግዳ ረስደና ኣሎ ብዋና ሓድና ንዓስቲ ኣብያ ዳመን ኢልካ ክትቆ ዳመን ኢልካ ክትቆ ኣይፍለጥኒ መጎስ ሓወይ ኣብዚ ኣንኳኳ እስኪ ኣታስመራ ብሩክ ስኹ እንደበል ኣንታ መጎስ ሓወይ ኣስመራ ብሩክ እንገነ ካብ ቦትሒ ትኽበል ሰላም ድሓን ዲኹም እዋ እንታይ ኮይና ኢልናኩም ዲና ምክንያቱ መኳኩዒኹም ንገሩኒ እሱ ዳ ክንነግረኩም ዲና ዋይ ክህዋኹንዳ ኣቦኻ ሳህለባ ከለዉ ሸልቁይ ኣንታ ሓወይ ምሳኹም ደ ተዓኒ ዶ ክውዕል ስራሕ ኣለኒ ንህና ስራሕ ኣለና ንዶ ኣብ መሓደርቲ ናይ ዓዲ ኳ ኢና ኦይ እስኻ ጥዑያ ኣይኮንካ ንስምዕኒዘምሓወይታይኣኻኮንካ እወይ እንታይ ክብለካ ኢለ ነዛ መልጎ መጣበቕ ሲነላሲ ገለ ካቦት መሳልት ኣለኩም ኢሉ እየ እስከ ድገመለይዛ ዘረበ ነዛ መልጎ መጣበቕ ሲነላሲ ገለ ካቦት መሳሊ ክንምርቆኩም ኢናኻ መልጎም ክተጣበቕሲ ኣነ ካቦት ክበካ ንዓኻ ባ ድሓን ዋላ ካብ ምቻ እንዶ ቀይርዋ እዛ መልጎም ጥራይ ክትጠበቃ ደልየ ንምዃኑ ጥዑይ ዲኻ ሙጣዓይሲ ጥዑይ እዩ ጥዑይ ተትኸውን ታ ነዛ መልጎ መጣበቂ ስኢነ ኢሉ ድ ካቦት ምለመነ እሞ ኣነስ ብጥዑይ እየ ዝፈልጦ ካብ ምቻ የብለይ ካቦት የብለይ ክድርሃቁ ጓሓፈር ጠርፉኹም ግን ሰብ ድለይሉ ዓቅኻ ንዓናይ ንዓናይ ንኽ ምክዳታ ጓሓፍና ድኣ ሸኪምካና ደረቐኛታት ከምዚ እኳ ርእየ ሰሚዐ ይፈልጥን ላው ሃላው እየ ካብል ንብስኻ እንበርካዮ መልጎ መጣበቂ ስኢነ ካል ካብ ዓዲ ክና ደ ንጣበቆ ማሓዳሪ ኹንካ ትመሪፅካ ሃየ ግባር ክዳውንቲ ትመርፅ ኢኻ የሐጊሰካ ዶ መጎስ ሓወይ ጊስካኒ ኣስመራ እንድሕር መፂ ክዳን ከይገዛእኹ ይከይልኒ ኣቕኒእካኒ እንዲኻ ኣነሰ ጫማ ገዜ ወለኪ መካ ርኢኻ ኣብ መሓደርቲ ክንመስል ክንክእል ኣለና ግርብ ኣለኻ ወ ማሓደርቲ ክንመስል ኣለና ካ ቆቢዐይ ግን ኣብ ገለ ደርቢ እያ ኣታ እንዳ ክዳውንቲ ኢኻ ረሲዕካ ያትኹን ኣብ ኣዶ ረሲዕ ይኸውን ወይ ኣብኣ ወይ ከዓ ተን ጫማ ዝገዝአና ኣለ ኣኒ ነርካ ናይ ዓዲ ጉዳይ እሞ ድሓን ምስ መፃ ናብ ዓዲ ንላዘብ ምስ መፃ ካብቲ እንዳ ሰዋ የራኽበና
أبنا سوا صغير كبني هو دلي خنا أبغازات متس ويا طبيعة حفل هو ودي ورومات من ديتا حذرة حذرة تتعلم تتعلم هو ريا خمبو كي جمرنا قال ملك المود الناس أبنا سوا يرخذنا بلن بسوا كوي خطبرنا زيكو تدلي أفتح في جمتا هو زدلينا أبعين تنا أفتح من صفر هو تدعك صخرة خمس خما يكون قال ما لقيت لمت كبر حوي انا قموتات يا بلي هو سوا تدلي خب عليك استيكا ما عم يدري امتى سوا هيو يا اخي غاغينا واو سوا باتر دائما يخدع دلي خف دائما كندلتا اتسكفو دا اجلك رايبر نمبر بعليك خف انت ندلي ما نفوتينا بعد وايك سكفو كم نصكم ده ده تخلى ده هيلة ده سهلة أتني دالي أن فطعينا أنا بلا كلهم ده سنعيز ربع ولف لكي ما شو ده حيلكم كيف فطوني خم أنت تدلي غن إحنا أبو علنا خن عبرك هاي نايك تحبروني هاي كوي ده برز قدي هاي أنت ما قلنا الناس يقولوا أنت بلا بلا الناس نتاي تعبلو كبا أنا خد أنت أنا عهاني أنت أنا هو نبي نأخي ترين مني خذل خد حوي انت فازي سكاديا واي دنزي سكادي خازن لا حابولو مفزازن مدنزازن بافلاليو الله خرج كوري الله هو الله هو كنيش على سكتي بها خا حقي دنس يا زبل كل شيء في قوم زبلاني هو زي نغر لك خا ابعد تمر يصلحو كاقوم ديم بطعمي خالص تبل نيم ترى تمر يصلح كنا بافروم كم حاضروم مريص من اللون عيوا بين غادي خاطر مرتك انا ما تشم ناتي ترى يفلت حقولو سمنا نقفل سين كرتي حسكها واه تتعذر دلو انكي انت كان برسخه كم يزولوا حساس سبيت هذا مش ماني متي انا جبار امبر بربط حنكها واه تكوني لك صبغني زولو حكا انت خوين اسكي لك انت تقي مني لك تحزني تحسحستو على مستحمانك واي انا مو قصاني بتعنا خايل لخال بتعنا خايل لخال شكرا شهاده خصتيك حلفي شهاده مع خصتي نعنا سلاحي من عها غستي كايلك انا كون عوي نعيدي خدع او نعها بكري حري ستوت استخندع واي قدمي اغن حدد صرحو لنا وركو سبسي حسابي كي هبني صبو اسري حمتي تيكو فولوغي بحال نصو بفنچا او بفنچا بفنچا قرمونا او مخدنا غن نحاتنا كيدنا نحاتنا خنوا الى لو منيرو نعم زخوني خد تدلي خنا بحاتنا خي تدلي خنا حاتنا حاتنا تراي نمصاين زن غنزبجي نخيك دبا انت هاهل ولا لو تبدل لك انا قلت انا بادخي خمسه ساعات بقعد يبلنا قدام انت فهمت انا انت حبيت بقولك انت انا عبا ما اسمع انت ما لك بس افوت عبد يخوني لعيك نزل صبيني
ከመይ ደሓ ዘለኻ ኣቲ ከምኡ ዘይኮነ ግን እሸይ ጉዳይ ስለሒዚ ስለዝፀናሓፈ ይበቃል ኣይኮንኩ ሓራበልካ ሕጂ መተ ከለኹ በታ ኣጥቃ ከለኹ እንታይ ኣጥቃ ከለኹ ትብል ኣጥቃይኩ ገረቢ ደሎ በጆሃስ ክቐልጥፈኒ እዚ ሓሶት ዝኻ ግደፉ ሓራይ ነገር ከይተምፅእ እታ ኮይነ እየ ሞክሕውስ ስጋደይ ስጋደይና ወልጡ ኮይነ እየ ሞክሕስ ጥቃ ከለኹ ሓራይ ቀልጥፍ أنا تخويني مسكن صغري كان صغبره نايبلشيت ناي تكنيك غداي غاطيمني وا كيماي واتفقري اكن نرميت سن دحريت وازل يطماي از كله كابتن كابتن يلمطي نفسخا خطاليلس از اختفريني فقري يفلت ازي كون انصاماقي يفلت ازي كون انصاماقي انا غانترفون غنمد دحريت كملس حاسبي يفلتني كن نغرك لكم مش حاجه جاي ودي غندي بولا عينك بقى تشكين كالي ممكه بعال ديانا بعال سوزن ما حزاي يركاني زلك بس بكو حجي عرك تفارا يخبلني جولي زي تخلي نغالي زي اخلني وا انا نبع عليك حما قالو تردق بسنك صغري كم حزنت الناس بتعزلو وا يرفون غير غير تسمع نزلقي فاتي كون كون انا غنز غير حدا جاي وريقني يرد اكري وا امون سوس لا تفلط ندير خمس مسرا اخو مو حطابي نزلو انا تفلت اني صغري حسابي وتي كان زحالف بل حراي تحرا تنتري فنزلوا صغرها حتى بنكرن كيكرا بين كم جمره كمان طفين يا بين كم جمره كمان تبي اكلت فرات هذه عينالي فرات تلاقي طملي ويا تاني امني وا واتا تطلي على رؤيك بن وا حرايف كيكونس فرات تلاقي طملي تبن لها امتيهم كرهي بمخا حتى غابي كم زموت غابي كم جاي ويفولتوني كباب غمان يكونوا هذي تقاكي نايدك قل عينك تفلطم يا أخي يا ذيك فلطم أخي كباب غمان هاي مسلمين كلتا عجاوز يوم كابز روحوك عدد هات يمتعو نسمير أنا مسبوت رومي مش عدوه ما زيارة وا ما عسيخة تمالي نعاقن هاته تصبوك سيئلك غير روك بلو قلمتا دش مش أبزي أخي أبو دونجي خني أنا غاسهم بقلت هلحي قومني كنا اجرما كاتبون زجرومون كيارو مسيني تلقوبكم كنت بيرا يرئسني جاري من قزاي سيدنا وانا سدي حرف اللي وا انت بحرفات كيكونو خاص بفراتات وانا ستتقلي عدو اي كبن هاني ازم سوات زيوم كدنك نرهو مالنا كدنك احنا يكفد لني وا ازيوم كو امر عايشو اللي خمز بالونيو انت يا خزك خذ قابريم انت يا ناس كونغو مس بوترو من اول كوز انت يا ناهم قورو منحن وحيدو تابا حيدوس ما انت انشان تحرى بلوم نازلو احرر كبنو بلوم بترو كنو مالنا بسر من صار مال سمعوكم لك عين كم زاناي صغري احرى بلا تنادلا احرى تبلو يا روح حجت عي زربا بتقي توعي لين جوز خونا زربا حكا وقاقي وزوم ناي قطرات ناي عدتات قال بترن زمطلنا يحب يعني ابو حقوين يروب عدي شنكاي بوترو قط مطلو تحزو له ما يحبني يرو حلف حالفو ها مرحب عالم دي صحايز من شماو تشلان يرو حي زربا بتقي يبنا كان دي زلهو بتر من صار مال سمعوكم بقى موت يا تفلت موت أمو حبيبتي تبغى زربا خامتخي كيف وتقول له خنزنق عن مثال ديامو حج كمين هنقا بالحج تبغى زين بديلنا عن النين عين عي بديلنا عق غمان بديلنا عن النين كيف تمل ساقول له أنا عدن حجن الليل شو هم استاي كمان أهلنا ديامو زيادة أبغى هاسوس وكبلا شو ما متعجل متى كنا خلاص كنا عليهم Thank you.
زمزين تدي مليسناين تدي امتينين قبار ايكوكون قبار يخاشي ماي كتفلتي زمز هاي ظل خام مقاس واو سبوت قلع قرنو نحنا خفتي لنا دينا اوي عجينا قرمسيا حاوي اي تقاقة سبا يتصرفني لا تصرف تقير كان اتصرف سبوت مبالي نتصرف زعدم كوي كونا تاخوين الكاسكة سبوتي لك كفتي دي اخي انت ودي سبوتي خفتي خطبلتي من يمسل هي بكا رأيك كله بعبي خاص رحيت سرح دلو انت يدي سرحك انا سنطباون دي مسرح اخوة دماء كسرحة يدلي واو بتعم تصبق ورك سرحك وهل تقوله تيها تصرح عندي لها أناس كليب مسرح خنيرة كلا كم مثلا إنه ما قص حوي ولا أنا خفت تصبقت إن هذا إذا خيت زي جبار أب علم كفو زبهر سبيل تأخوين ذيلا شنو على تايد مثلا حسبه كليب كم زي عبر فخر أجل ما لدي تبغى الله كم يجي زبالة دار فلا ساخي أتخيت نصنا أناس كسرح خنيرة قالت الله كم صي أنا نزمويا بتعم يا زهبرة سنتبه أب كبدي يا أتيا يا ريتا أب كم ساتك رأيد لني و نحب هوا بيتبلي كيد تعزي أنت تايجة تعسلوها أيدا ليتن أيدا ليتن توديا حقي جزي هذا كمل عيد لين نعيزي بجاك حسابلو كم زبالكو هي سنتبه أب كبدي يا أتيا تقدر في خامس أخياك وتخيد وي بجاك لك عيد كاتي خا عبلا كرم دبر كيوم سمي خالك احنا اتهم نسرحون سبعي حسابي ومخلي حابهم نايم انت حسابي زخن نايم تنسر حطو تهبع عادي خناي تهبع نقر كي تمتع انت زخون كاي خان السخن نصم من مخاني كاسيك نتفلت عني يخن هو قبل انت هاتخون زلخا يهجس سبك بالدالي ابلون بنا اللخو اما عالسي سبت بالدلي لو مخادي لو مخا تزارة قبل حوي سنح سنح طريب عليك خلو معي تعيبكي كلم ايه كلم يا مالتي خي كلو خم يا ايه الكزربه تاقال عربيا كترقوم كلها كن كلكما ايه مالتي خي تلكما من عين حد نخص كلك مني زلكم تدير كنا تلكما هو حسابي هي مو خدا يهابو خن حاتني انت قالي اذا ناتك حساب دا نعين تاي لم يمكوني سمع حاتني نعخي بكني نحات النخي اذا باسلو زبون اذا حتك زول نعي اي هاول هيبنا يا إنا نطيلو مخقنا مزن حشكي يوم متخم ما سخرك كم يلوم قنكم أولوك نسخر سرح خيونا عخي يزقبع مخان كم تزري أزلغو عمد أنيات مسل زحات النقي حيكي يوم كم نسيز قلبك خي مزلك حال أوه زين ما تسيل كم كيكون كن من لسينا كن من لسينا برهات عندها ماتكا أين ببرني كم يا عدس وينك يا كن رخيبه هاي صبر دبا انت غاتخون دلا سمعك دبا صنا قد يفاس ديم صنا اتاودي اذا كنت عايز اخي ودا اخو عاي من لسنين عنا يتاي تقعدوا خلوا خنبل وبا خنبلينا خنبلينا سبك بداله ولا نسبو تصعب ولا حكي عندي هو هو انا سوي لي بزاف حد تسمعيها لو مسمني شو كان سعري روا حنا ما قد حساب مت انت هوكيو كزيو واي غالي واي انا زحبتي قد ندير رخيبه تعيناكو اذا غول حبتي Boy, good. Why?
سلام يبلو خان عركم يبلو انت قتكبر ما تسيخمز انت هاي تليك ما تسيخ عجل الله سخم كابا خمس كان زي بلعكم بروف فيكم كدكوشين يرى حسابكم مويلن انت قتكبر ما تسيخ يبلك الله كنزبي تخفلني بدحرية انكم قزاهم كمتز بقزاهم قزي كمان يحلفني كي كوفولكم انا اي كونا كدكوشو كابا خدكونا كمان كي تحاسبو توام توات كنزب اسو ما تسيني نايم تاي كنزب تبلا الله خصا ناتا نايد سورة حتى تمتو تمتو بلا كالو خانة تمتو وا سنة سرعة كبر اقو حد كاي سبرا لي سنة سرعة اقو حنوري نستخم كاي سبورو دبلناكم بور حراي حقا ما بس نرؤسهم رؤسو خمس سبر قوات فلت اخا ودي عبر هيخا اخصار حج السلفة في بلكم دولا تعري غير كات فلت اخا ريخا يمدي اخا ايراخون وات اقام يلن ابزم حاوي كتري اخا انت حساب كبار تخوينه قدم انا كونتا تعنيك فلت علن استكيني سسسي كاسنغا ابوتي اتمولسونيرا انتي كم زوردني كسعجي تمرميرا سلا زي فولوتكو كونتا نفسك فلت علني حاسوت وضو حاسوت انا خوم يقبرني استكيني ابي الله مسول خوسي تتقي مع ابوتو مولسون لو قبل كن نسقي لك وهم لكم جن لمن تيب زي كون نجر معي الدكتورني مو حابس تكني إذا نجر زسي أيوة عالكيون ما لدري بعبي تازم الله سكوك مرسي أنت أفلم أنت أبجوك الحل استكنا عبي كير مسولكمني عبر أسي السطر يا مزعتم قرا في عندنا باي كم خم زي تقبل كوفل لك إيه نخاي كوفل دوم تو ودر لو يكوز قداي نسخاي تزاربكم نسخاي تزاربكم واي نساي نزراب كعدلني إخا نمخانو أنا أم حدار مخاني تفلت ديها أم أخي عبد خير كم حد عبد ما تسيخاد يشترو بويتك باراني أم حداري أبيت أنا حمو بعد بحسر زوالة حسابي تبان ديها تبان ديها سمع حسابنا عتبان ديها تبان ديها حري كهبكي كهبكي حسابي حبا انكي سيدين فقط تقدمي انكي جنزلك اكلي حجي زم حوي نعي بخبلاني شايت السخكم كم يمثلكم عايد لينني انا شاخكم عايد لينني برهم عايد لينني سواخم عايد لينني صلاح حيلكم كم زاد زي ترى وصلنا نغيت نوصى نعنا ما بس حوي انت ايدا كاسك بدال نقول بدل انا عادي وي قدم تعلم حكينا كازيكو تاعي واس برهانا زلوس برهانا يا هبكي ما تشم حقسكي دعم تحقس خما خاصه فوتي مزيلا هو يا قني اللي قال لك يتبلنا قومتا تاع يفوتوني غبو اي غيره غبو كاو حتى كندو مسدراي تقمط ولا خميخي مسدراي ندي زقمط بندار غابيلي نبيني ملك استلاتني اب ادق سبع امسح كل نغري سبع بيني واي تايت لو بالي امو خمس خمانه مسي زبلنا كدقصو تمطيمك وا تصغمانو ودي حدك سبلو مسح ما حضركم واي تصغمانو تايت بلو بالي موغوس انا تعقي لنسره زلو تورقاقتي معلك حيسك عدب تحيه اخا دبا بحدينا مزينا بحدنا نملس انت بحدينا مزينا بحدينا نملس شنو يتبل سمع انه موغوس حوي انا ريخاني خاخته ما خول الكبل سبزو على القرب دخام علني موغوس حوي ساخي دمو انجي خركبك انا شنو ساخ خول الكبل نجي وعله مساخ خول لي لي قما غزي بعد مزينا بحدنا نملس وين غزا باي قد فتات ولا تبل نسي ابي كبل نسي يقعد في النتبل دبا ازي كوني بعد مزينا بحدنا وا وين زغير قالب الكا يبلي طيب حالاتا اتا قرب با سبكون اتا قرب ترس اسرحيو موغوس اسمرك حدر بلا كالغو انا خامس حدر بلا اين خيدنينا عفا زلنا دوي لك حدره انا خامس حدوي لك حدره GT World of Beauty من حبشة أفرع لها قهوينو وزحت سمنا من مخزنات أم ملا جرمن بتوسخي كم مخزنات GT Online أفرع لها قفريات نمجزا نبجزا خط إزستخ إليخا
بخمي كده تقولوا تقل بمنقدي واتساب ألو تأزازك شمك أدرشك إيميلك كم وين تليفون نمبرك بمل أغدي سدد جيتي أونلاين أفرو علاقة سفيح زغوانا أب كال زيرك علم لخاوي لعل سمزلو نايت بغض أغر سونات مكنهان باروكان بلوت نه حبش افریات. اگه با وکاف فلا بتعمق ادیلو، به پیپال، بانک ترانسفر، کریدیت کارت، کاش کت خوف تو خون کم، به منگه دپوست هم انجیر کم، کت خوف لوت خولی آقام.